هەوڵاتیان باژی ڕێزاخۆ گیلەیە ji xerabiya kareba niştimanî dikin û dibêjin herçend dem ji mêrekan carekê kareb dihêt. Demê dihê jî ji egerê xerabiya debl û mihawîlan kareb dihêt û diçît û dibêjin neçarîn ji bo xwe germkirinê sopa û hêteran bikarbînin ji sedema dabeşnekirina gaza spî. يعني اكيد هندا جا دروجا منينه دروجا سايق نينه امي تلفوني كان شندي فرادين تين تشيتكن بس وكو بيدفي نوت تشيكرني وكو بيدفي محاولة كهرباء نون دايناتني وان سي ساعات اجي درسي نوت يعني هندا جا بو مواد دروجا نينه غوز جنينه وباخايد تشيكن يعني هم بيقول صحكي كهرباء مواد تشسا شو ناقد وكهرباء اجتماعي جنينه اكيد بيجن سي ساعات هاي وان سي ساعات اجي بيجن يعني دروجا كيم بي موجود دروجا هندا جا من بي كهرباء ونينا وام حوالي خرابينا وام هيفيت كم بما چهار سر بكم خودی کهرباام گل زرار المد که هم دکاندار تشتی ما گوشت هفت تشتی دیره همی حجمه کهربا حتی بشکه خواهد گیرن و دیدن و وقتی دبل ما خوانا گیرت الفیره و 3 ساعت کهرباام دید شک هم حساب که ایجار خوانا گیرت هر بهنه که دید خوری هر 3 ساعت دید شو 3 ساعت شک چهاری که دمینت 20 دقیقه دمینت چق دید خوری حتی بجامدت شنیگو یک راکت و ویدم لحنی ووكي ديجيك عالم حق انا جوز انا فيديو صوبود اللي كان حتى بالخارج جل تصوير الفيديو كان حتى كهرب جايبو معدل حسابه لسرویەکی jî rêveberê rêveberiya dabeşkirina karebê li Zaxo. Eger an vedgerîne ji bo wê bargiraniya li ser wîzgehan û neharîkariya hawilatiyan. الفيري اكيد كيفتها جبركو بار بتر جرامبيا بار بتر بيتيفيا الفيري احتمال بار زاخوتني هكان بين حسب كينج 200 ميجا تيبر بيا وجا اف بار جران اون بيتيفيا جران اكيد بتازخت سر شبكه ما بتازخت سر جهوريكت ما بتازخت سر بريكرا قاطع حتى سر ويستجهت ما الفيري قال جرا احتمال ما آرشه بده جد بتوی هر دیسا خلک مجی هاری کار بتوی اولیده اما وکره و برای داشت کردن کاره به اوانیزی کی بلا بتن هیونی و اف بارگرانه هی پیدا بیه ندابشکirina gaza spî li ser hawilatiyan ji layê hikûmeta Herêma Kurdistanê ve ji bo werzê zivistana îsal bûye egerê wê çendê ku hawilatî penayê bibine ber hêter û sopên karebê ji bo xwe germkirinê û ev çende jî dibite bargîranî li ser guhor û wîzgehên kareba nîştimanî û herçend xwelekan carekê kareb dihêt û diçît û vê yekê jî kar têkirin li karê hawlatî û dukandaran kiriye.